بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، بزرگو، لوک معجون بݨیندن، معجون ہے، فلاݨی شے، فلاݨی شے، تہاکوں اڄ میں معجون بݨا کے ݙکھیساں۔ معجون او طریقے دی ہوسی جیکوں بار بار بیوی دے نزدیک ویندے، شرمسار تھیندے، گھراں دے فساد ہن، گھراں دے جھیڑے ہن کہ عورت دی خواہش پوری نہیں کر سڳدے۔ آہدن عورت تے تعویذ تھی ڳئے، عورت تے اے تھی ڳئے، عورت تے او تھی ڳئے۔ سب کول زیادہ جیڑھی تکلیف ہے مرد دے وچ ہے۔ مرد ٹھیک ہوسی تاں عورت ٹھیک ہوسی۔ جو مرد اوندی خواہش پوری نہ کر سڳسی تاں کݙہیں کول مرد دے نال بیوی خوش نہیں رہ سڳدی۔ اے جل پھل، جل وتری، جل وتری اے ہک گوشت دا ٹکڑا ہے۔ ہک اللہ پاک اے ہک جانور دا ہے جل وتری۔ ایندے چار ماسے گھنسو، چار ماسے۔ ہک ݙوجھا جل وتری، 2 تولے۔ اے ہے جل وتری، 2 تولے جل وتری دے گھنسو۔ اے انسان دے وچ خدائی قوت پیدا کریندی ہے۔ اے ہک جڑی بوٹی ہے جیڑھی خون کوں گرم کریندی ہے، خون کوں نواں خون بݨدے۔ اوندے بعد ہے لونگ، اے ہے لونگ 2 تولے، ٹھیک ہے۔ لونگ کتنا ہوسی؟ 2 تولے۔ بھئی اے دال چینی، ݙیکھو اے دال چینی ہر گھر دے وچ مل ویندی ہے، مسالے والی دال چینی گھنسو 2 تولے۔ اوندے بعد 50 گرام گھنسو پستہ، 50 گرام گھنسو بیدام، 50 گرام گھنسو لاچی، انہاں ساریاں چیزاں کوں مکس کر کے سفوف بݨا کے جتنا انہاں the total وزن تھیسی اے بعد ہی تول کے، اوندے بعد شہد گھنسو، ہک نمبر شہد ہوسی، اوندے وچ انہاں کوں مکس کریسو۔ میں مکس کرݨ تے کُٹݨ دی وجہ کول، تہاݙی ویڈیو بݨاوݨ دی وجہ کول سارا اے مکمل پراسس نہ ایں واسطے ݙکھیندا پیا، اے تھوڑا پراسس ہے۔ اے سویرے چݨے دے برابر گھنݨی ہے، زیادہ نہیں گھنݨی ہے، شئیں ساریاں گرم ہن۔ تے انشاءاللہ جیلے دوائی تہاݙی مکمل تساں گھن کے آپ بݨا کے جیلے کھاسو تاں دعائیں ݙیسو۔ تے ایں دوائی کھاوݨ دے نال سویرے نرنے ہاں ݙو کیلے خوراک تہاݙی بݨا ݙیسی۔ ݙو کیلے لازمی، اے کیلے ݙو کھاسو۔ اے تہاݙی منی کوں گھاٹا کریسن، تہاݙی قوت کوں پیدا زبردست کریسن، تہاݙے چہرے دے وچ اکھیں دے تلوں جیلے کال ویݨے، دماغ تہاݙا سکون وچ رہسی، بالکل ایویں زبردست شاش بشاش ہوسو۔ لیکن بعد دی سویرے سویرے تہاکوں اے ݙسیسوں، سیالے دا موسم ہے، لیکن ایندے واسطے، انہاں شئیں واسطے زیتون دا تیل گھنسو۔ صبح نہار منہ پہلے پورے جسم دی مالش کریسو، کیوں جو جسم دے سارے سوراخ، تہاݙے جسم دے سوراخ کھلسن، اے دوائی جیڑھی تہاکوں اثر کریسی، خون تہاݙا گردش کریسی۔ اے لاچی ایویں عام شے نہیں، ٹھیک ہے۔ اے جلوتری جیڑھی اے چیز ہے، اے اوندے واسطے جیڑھا بالکل نامرد جو نامرد بندہ ہوسی، بالکل بیوی دے قابل نہ ہوسی۔ انشاءاللہ اے تساں دوائی بݨا کے ݙیکھو، تاں اوندے بعد تہاکوں تساں ݙیکھسو جو واقعی بھئی یار ویساں دے معجون بݨائیے۔ ٹھیک ہے نا، ہک چݨے دے برابر رات کوں گھنݨے۔ بھانڈیاں دی سیل آ ڳئی، 100 100 روپے۔ سلور دے برتن لا، سٹیل دے برتن لا، پلاسٹک۔ اے چیزاں تہاکوں اے ݙکھیندا پیاں، بار بار سیٹ کر کے ہر چیز تعداد لکھی پئی ہے۔ میں دھوکے والے سودے نہ کریندا، نہ میݙے دھوکے والا پروگرام ہے۔ ٹھیک ہے، جتنے تک تساں اے شئیں ݙیکھو، تے اے ساریاں چیزاں گھن کے انہاں کوں سفوف بݨا کے دوری دے وچ کُٹ کے یاد کرائے، اے گرائنڈر وچ نہیں کرݨا۔ گرائنڈر والی جیڑھی ہے نا، او چیزاں خراب تھی ویندین۔ ایکوں امردستے دے وچ کریسو، جدوری دے، جیڑھی زبان وچ، ہر زبان دی اپݨی اپݨی زبان ہوندی۔ انہاں کوں سارے کوں مکس کر کے معجون بݨیسو، جتنی تعداد اتنی انہاں دی ہوسی، اتنی تعداد شہد گھتیسو۔ پہلے کوشش کریسو نکی شہد گھنو، شہد او نہ ملے تاں وت بازاری وی گھن سڳدے۔ السلام علیکم، مہربانی کریسو، شیئر کریسو ایکوں۔